اللهم كن لوليك الحجة بن الحسن صلاتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ومدليلا وعينا حتى تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد عجل فرج آل محمد اللهم صل علی محمد و آل محمد صلوات باواز بلند دعائے مالک تساں سارے مومنین و مومنات دی عبادت قبول فرمائے مالک بھائیاں دا اہتمام قبول فرمائے جتنے بیٹھے ہو جتنے چلے گئے ہیں جو آئین مومن مالک تو سارے کربلا و شام دادوار بنا اس ویلے دا صدقہ اللہ کہیں کوئی تک موت نہ دے جے تک بھیڑ بھیرا دی نگری نہ دیکھو اللہ تو کو جلدی وہ جگہ دکھاوے جتا بھیڑ بھیرا تے لٹ پئیے اللہ اتنا رزق دے ملے زندگی کم از کم ایک دفعہ اپنی دھیاں کربلا گھن ونجو تیرا کربلا ونجائے قدم ناپ کر کے دھیاں کو دسائی ہو کہ فاصلہ ہی ہو تو بھیڑ کھڑیے ہی ہے مجلس مک ونجے بسم اللہ میرا ویرو گھر والا ونجائے گھر چی قدم ناپ کر کے دھیاں کو کھڑا کے آگ سر دے ہی اور اتنا فاصلہ ہی جتا سکیاں بھیڑی آئے گھرے آگ بانی ہیں تولی ہی کی کہانی سارے ذریعے نجات پہ بڑھ دی حاضری جتنا پڑھنے وہ جتنی ہنجو آسن وہ سارے ذریعے نجات بڑھ سی تو سارا نہیں رو دے رہے ہو ہی کی کہانی دے بدلے گناہ معاف تھی جیڑیاں میرے ٹائم میں ہنجو آسن وہ ہنجو سارے گناہ معاف کرا سکتے ہیں کربلا اچ حسین دے وڈا غریب ہے جکو ہر کہ مارے ہیں چلا ہے قبول ہونے چلا بچے جی ہونے پیروں نے جکو ہر کہہ مارے ہیں جنہا وطن تیوال گئے نا جناب سید و ساجدین کو آمینا لوگ پرچا ہوں تی پوچھے نا مولا تو دے بابے کو کہہ کہہ مارے ہیں فرمامینا کربلا اچھ جتنے لوگ آئے ہیں ہر کہہ مارے ہیں مولا ہر کوئی مارن اللہ ہی یا کوئی چھڑاوان اللہ ہی ہے میرے امام فرمائے صرف میری پھپیاں قناعت دے دارتے قرآن چاہ کیا دیا نہ مارو صدا تس امیر کچھئے صدا گھرے تو لیا حتم دے تو لیا دوئی دے بڑھے ہوئے داکھنے وین دے رنگی چھے تھوڑے جھر لکھ حسین دے سنے نا یہ ایمی ہے خیمہ دی کنات آخری کنات دے اندر آلیہ سین ساریاں بی بیاں کو گھن کے بارو جناب فضا بی بی پوچھ دیکھنے جناب فضا تو اماں میرے زخمی بھیرا کیمیں مدہ لڑ دے فضا دسیں دی کھڑیے زخمی تڑا ڈائے لڑ دا رد دے کچھیا لے ہوئے کہ اوہے لائے سیزا ماتم کریں دی ہوئی خیمے آئی تے پوچھے آلیا اممہ کیا بن گئی آئی روکے آدھیے وضائے ہو خاضی تولا دل نینو کہندے پردے آئیں گھوڑے گھوڑی لائی
ਤੇ ਹੁਸੈਨ ਲੱਥਾ ਲਵਈ ਕਰੋ ਗੋਡੀ ਦੁਲਜਨਾ ਕੋਲੋਂ ਗੋਡੀ ਲਈ ਹੈ ਉਸਤਾਦ ਹੋਣੀ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦਵੇਂ ਉਸਤਾਦ ਮੁਰੀਦ ਅਬਾਸ ਹੋਣੀ ਫਰਮੈਂਦੇ ਆ ਲਹਿਣ ਦੇ ਵੇਲੇ ਨਹੀਂ ਲਈ ਕਦਾ ਲਈ ਜਦੋਂ ਪਤਾ ਲੱਗੇ ਮੇਰੀ ਜੀਨ ਬਰਬਾਦ ਏ ਵਹਿੰਦਾ ਹੋਇਆ ਘੋੜਾ ਵਾਪਸ ਆਏ ਸ਼ਬੀਰ ਦੇ ਨਾਲ ਆ ਕੇ ਗੋਡੀ ਲਈ ਐਸ ਵਾਪਸ ਲਾ ਕੇ ਆਦੇ ਆ ਚੜਾ ਖੇਮੇ ਗਿਣ ਜੁਲਾ ਮਤ ਵੇੜ ਵੈਰਾਵਲੀ ਸੈਯਦਾ ਦੇ ਘੋੜਾ ਮੈਨੂੰ ਇੱਥਾਂ ਹੀ ਛੋੜ ਖੇਮੇ ਵੱਲ ਵਨ ਮੇਰੇ ਹਰਾਮ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਕਨੀਜ਼ਾਂ ਤੇਰਾ ਇੰਤਜ਼ਾਰ ਪੈ ਕਰਦੇ ਹਨ ਇੱਕ ਇੱਕ ਆਕੇ ਜ਼ਖਮੀ ਪਿਆਦਾ ਨੇ ਜਦਾ ਪਾਣੀ ਪੀਵਾਏ ਮੈਂ ਕੋ ਯਾਦ ਕਰਾਏ ਜੀ ਮੈਂ ਕੋ ਯਾਦ ਕਰਾਏ ਇਹ ਮਿਲਾ ਤਲਵਾਏ ਤੁਸਾਂ ਸਪਾਰ ਕਰ ਇਹ ਜਦਾ ਕੁਛ ਦਾ ਦਿਖਾਏ ਨਾ ਬਏ ਰਿਆ ਬਏ ਤੁਹਾਡਾ ਕਦਾ ਮਨਾ ਬਾਏ ਰਿਸ਼ਾ ਮੈਂ ਗਰੀਬਾਂ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਫਿਰਾ ਬੈਠੋ ਸ਼ਾਲਾ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਜੋੜ ਨਾ ਟੁੱਟਨੇ ਇਹਨੂੰ ਆਖਸ ਮੈਂ ਗਰੀਬਾਂ ਕਿਨੋ ਤੀਰ ਹੈ ਕਿਨੋ ਪੱਥਰ ਹੈ ਕਿਨੋ ਨੇਜ਼ਾ ਹੈ ਔਖੇ ਵੇਲੇ ਸ਼ਜਰ ਕਿਹੜੇ ਯਾਦ ਆਉਂਦੇ ਬਜ਼ੁਰਗੀ ਨੇ ਪੜਦੇ ਹੁੰਦੇ ਨਾ ਹਰ ਪਾਸ ਮਦਦ ਗਾਰਾਂ ਤੋਂ ਨਜ਼ਰ ਕਰੇਂਦਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨਾਮ ਸੈਯਦ ਹੱਕ ਲਾ ਮਰੇਂਦਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨਾਮ ਹਰ ਬਈ ਹਰ ਬਈ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਮੇਰਾ ਵੀਰ ਚਲੋ ਇੱਥੇ ਹੀ ਮੁੱਕਦਾ ਪਿਆ ਇੱਕ ਭੈਣ ਵੀ ਆਈ ਫੜਾ ਕਈ ਦਫ਼ਾ ਖਸਬਾ ਉਸ ਮੈਂ ਇਕੱਲਾ ਪਿਆ ਮਰੀਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕਨਾ ਉੱਤੇ ਭੇਣ ਖੜੀ ਆਈ ਵੱਡੀ ਭੇਣ ਦਾ ਵੈਣ ਰੋਕੇ ਆਦੀ ਹੈ ਆਖੇ ਤਪੁਰ ਕਪਾ ਕੇ ਤੈਨੇ ਕੋਲਿਆ ਸਮੀਨ ਮੋਹਤਰਮ ਆਪ ਜਨਾਬ ਕੇ ਸਾਹਮਣੇ ਅਧੀਮ ਬਾਪ ਕਾ ਅਜ਼ੀਮ ਬੇਟਾ ਬਹਿਰਮ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਜ਼ਾਕਿਰ ਕਿਬਲਾ ਸੈਯਦ ਹਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਇਰਸ਼ਾਦ ਬਹਿਲ